السلام علیکم، میں ملک فیصل، امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ دے مٹھا پیارا ولاگ شروع کرݨ توں پہلے تہاں سارے بھراواں نوں گزارش ہے کہ میݙے چینل کوں نا کیا کرو، سبسکرائب کرو۔ اڄ تے کیمرہ مار سڳنا، کل تک میں نا فریش کونا ودا، فریش تھیا ودا۔ اڄ تہاکوں نا میں اپݨا گرنیٹ ݙکھاواں۔ 1، 2، 3۔ اے چیک کرو بھائی، اے چادر وچ ہے نا؟ ہیں؟ اے کتھوں منگوائی ہے؟ ہائے ہوئے۔ اے بندے تھوڑے پیارے ویور چیک کرݨے پوسن، اے جیڑھے کپڑے اجڑ پائی ودا، اتھے ایچ لکھائی ودا ہی۔ آ جادے اے کیندی نشانی ہے، کیندی نشانی ہے؟ اے ہے بس۔ اے سب چھیر ہے، کچھ ہور ہے۔ چھور ہے۔ واہ تاں فائدہ کو، واہ تاں فضول جاری تیری۔ اچھا ویور، میں تے فیاض نا ہل لا کے ویندے پئے آئیں کݙے، او تہاکوں نال نال بعد ہی میں ݙسیساں رہندا۔ اچھا ڈرائیونگ توں کریسیں کہ میں کراں؟ پہلے توں، اڳوں میں چلا۔ اچھا، اڄ میں نا فیاض کوں ڈرائیونگ ہی سکھیندا پیاں۔ اچھا ویور، تہاکوں میں اے ݙسݨا ہے بھائی، میݙا جیڑھا مزدور ہے نا آصف تھالا، لڳے تساں پراݨے ولاگاں چ اس کوں ݙٹھو ہوسی، تاں اودا نا اڄ ݙاݙا فوت تھی ڳیا ہے تے جنازہ ہے جی 12 وڄے۔ تاں جنازے کوشش کریسوں بھائی، جنازے تے ہر حال ہی کوشش کریسوں بھائی جنازے تے پہنچ ونڄوں۔ تے ساکوں اتھوں ویندے ویندے نا ڈھگ سارا ٹائم لڳسی، اڳوں چھوٹا جیہاں ساݙا کم ہے، تے کوشش حد توں زیادہ کریسوں نا جنازے چ ونڄݨ دی۔ اگر جنازے نہ پہنچ سڳے تاں اس توں بعد، جنازے توں بعد نا حاضری اتھاں ݙیسوں۔ تاں فی الحال کݨ موسم چیک کرو، زبردست موسم ہے جی۔ استاد جی، میں تاں، ویور، اساں نا لیٹ تھیندے پئے ہیں، تے باقی جیڑھا شغل میلہ ہوسی تہاکوں میں نال نال ݙکھیساں رہندا، ٹائم مختصر ہے۔ اس توں بعد ساݙے اُݙے جتھے ویندے پئے اُݙے ڈھگ سارا کم ہے، تاں میݙا روح ہے بھئی پہلے سے جلدی جلدی پہنچ ونڄوں نا، ولا نا تہانوں سارا میں ماحول ݙکھیساں رہندا۔ ڈیزل ہی کونی کھڑا۔ اڳوں پویسوں۔ اڳوں تاں پویسوں، لیکن فی الحال اتھوں کیویں نیسوں؟ ویور، ڈیزل نا بالکل تھوڑا جیہا کھڑوتا ہے۔ کوشش کریسوں بھئی ہولے ہولے نے کے نا ہک دفعہ اتھوں پمپ تے گھن ونڄوں۔ میں تاں توں چلا۔ چلا سچی تے۔ بائے۔ اڄ بلکہ ایویں کروں، روڈاں توں گزر ونڄوں ہے، ہاں۔ ریلوے ٹاپ ونڄوں۔ اڳوں کھلی جھا تے ویسوں نا۔ تاں اڄ جیکا ویور فیاض ٹریکٹر چلیندا پیا، ݙیکھوں پتہ لڳدا بھائی کے بݨنا ساݙے نال۔ لالا توں چلیسیں تاں میں کوئی نال کون ہے بسائیں۔ لڳا چلاویں، میں تاں لے کرنی شادی۔ ٹھیک ہے۔ کرنی ہے۔ تئیں کرنی ہے نا؟ چلو وا، توں لڳا چلاویں، ٹھیک ہو ڳیا۔ اچھا ویور، اساں جلدی جلدی نا پمپ توں ڈیزل پوا کے تھوڑا سفر کٹ گھنوں، ولا تہاݙے نال ملاقات کریسوں۔ استاد جی، آ جا۔ Welcome back جی۔ اچھا ویور، اساں نا جنازے پڑھ آئے ہیں سویرے، جیڑھے میں تہانوں فوتگی دا ݙسیندا پیاں۔ تے تہاکوں پہلے ݙساں بھئی ہوا ٻہوں تیز چلی کھڑوتی ہے، میݙی آواز نا تہاکوں صحیح سمجھ نہ آندی پئی۔ تہاکوں نا پہلے میں موسم چیک کراواں۔ 1، 2، 3، چیک کرو یار۔ اچھا ویور، اوئے نکی نکی بارش آندی پئی ہے۔ اچھا، حالے نا فصلاں اوویں دے اوویں پئی ہن۔ تے یقین منو بھئی جٹ اتنا پریشان ہے، اتنا پریشان ہے، ہک تاں موسماں توں، ݙوجھی ڳالھ ہے بھئی کݨک دے نا ریٹ ہی کم تھی ڳیا گندم دا۔ ہݨ گندم دا پہلے ریٹ I 11,000، تقریباً 10,500، 11,000 ریٹ I. تے ہݨ کم از کم ݙیہاڑ ݙو ݙیہاڑے تھی ڳئے ہن، 7,500 تے آ ڳئے نا۔ 7,500، 7,700 اتھائیں اتھائیں نا ریٹ آ ڳئے۔ ہک تاں جٹ اونج پریشان ہے، اساں پریشان ہیں۔ اس توں بعد اتوں جیڑھے موسم ہن، ولا موسماں دے نال کݨکاں خراب تھی ڳئیاں ہن۔ تاں یقین منو بھائی، اس دفعہ نا جٹاں دے نال او پوزیشن بݨدی پئی ہے بھائی، جیڑھی پوزیشن کہیں دے نال ہی نہیں بݨی۔ اس دفعہ ساݙے نال او پوزیشن بݨدی پئی ہے۔ استاد جی، کتنا ٹائم لیسیں تنگے دے اتے؟ تنگے تے لڳ ویندے 2، 2.5 منٹ۔ 2، 2.5 منٹ؟ اچھا ویور، میں تہاکوں اے ݙساں بھائی، سویر دا میں تہاکوں کونی ݙسا بھائی، میں تے فیاض آئے ودے ہیں بھوں چاوݨ۔ اے ݙیکھو جی، اے ہے ساݙا بھوں۔ سرائیکی چ بھوں اکھیدا ہوندا ہے تے اردو دے وچ کیا اکھیدا ہوندا ہے؟ کیا اکھیدا ہے فیاض؟ بھوسا، بھوسا اکھیدا ہوندا ہے۔ تاں اساں آئے ودے ہیں جی بھوسا چاوݨ۔ ٹریکٹر ساݙا او کھلوتے، زوم کر کے ݙکھاواں، اڳوں ہٹ، اے کھلوتے۔ اساں اتھے کھڑا ہے، ولا نا فیاض کندھاں دے اتے چا کے نا مونڈھا دے اتے گھن ویسی۔ استاد جی، میں تاں انہاں دے وچ ٻیا سٹیسوں، ٹائٹ کریسوں، چکر ضائع نہ تھیوے، 1,000 روپے تے ڈیزل ہی سڑے تے ولا تھوڑے جے بھوں گھن کے لڳے ونڄوں۔ یار، اے ٹھیک بھری۔ اے بہترین بھریندا پیا۔ اوکا ٹائٹ آندا پیا۔ اساں نا ویور جلدی جلدی یار، بھوں تھوڑا جیہاں بھر گھنوں تے ولا تہاݙے نال ملاقات کرینا۔ پہلے میں ݙسا۔ نہیں، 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 تھائیں تاں پتہ لڳݨا ہے۔ پتہ کہ کیویں چلیسیں؟ کیویں چلیسیں؟ ریورس نیواں۔ ریورس جو نیسیں، نیسیں کیویں؟ کیویں نیویندے؟ جیڑھا پہلی دفعہ چلیندا پئے۔ ٹھیک۔ کیویں چلیسیں؟ نہیں، سمجھا نہ پئے، میں ہی کریساں۔ یہ ریورس گیئر لیساں۔ ریورس گیئر ٹھیک ہو ڳیا۔ تے ہل چیساں اتاں۔ لوچ کے ہائی دے وچ؟ ہاں؟ ہائی؟ ہائی چلیساں۔ اچھا، ہاں، ریس تھوڑی تھوڑی ݙیویں۔ اس توں بعد وت کے کریسیں؟ ہل چا کے۔ چل لے گا، بسم اللہ کر۔ نیوٹرل کر پہلے۔ نیوٹرل ہے۔ نیوٹرل چل۔ تھوڑی تھوڑی ہلکی جئی ریس ہی نال ارلا ہتھ والی۔ اے میں پیر والی۔ اچھا، پیر والی ارلا۔ چل۔ سر، سر، ڳالھ تاں سݨ۔ چابی پہلے سٹارٹ کر نا، چابی تاں۔ چابی بند کھڑی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ سلو مریسیں، ٹھیک ہے۔ پیر والی۔ پیر۔ ہاں، ہاں، سلو پکا رکھ نا، ہتھ نہ چا۔ کچا بندہ لے، کچا۔ چل۔ اے، ہل چا۔ پہلے ہل چویندے ہن۔ ہولے، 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 بھائی، ہولے، ہولے، چل۔ ہولے، ہولے، گھدی ونڄ۔ لوچ، کھڑ، کھڑ، کھڑ۔ میں ٹینشن نہ گھناں، وا تو کوئی نقصان نہ کرے نا۔ ہک منٹ، ہک منٹ۔ گیئر لا تو صحیح۔ چل پچھاں ہݨ ہولے ہولے گھدی ونڄ۔ ہلکی ہلکی ریس، ہلکی ہلکی۔ ہولے بھائی، ون ویلنگ کریندا ودے۔ چل، کہیں ہولے ہولے کا موڑ، پتہ لڳدے تیݙا۔ شاباش، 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 پھیر یار۔ پھریندا ونڄ، پھریندا ونڄ، پھریندا ونڄ۔ بس، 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 کر گھنو، کر گھنو۔ پہلے گیئر، پہلے۔ پہلے گیئر ہی پھیر۔ اوئے، ہولے، ہولے، ڳالھ سݨ نا۔ گیئر جس ٹائم لویندے نا، کلچ مکمل دبا کے تے ہولے ہولے گیئر لویندے نے۔ ان چا کی نمبر۔ بھائی، ہولے کملے زور لائی ٻیٹھے گیئر تے۔ ڳالھ سݨ نا، ہک میں تینوں ݙساں۔ اے کلچ دبائی ٻیٹھے، اے نیوٹرل ہے نا ہے۔ گیئر کوں لا کے نا ہے، اپݨے توڑ جھا تے آݨ کے، پچھے ہی چویندے ہوندے، ہولے ہولے۔ ٹھیک ہو ڳیا؟ چل۔ سکھاوݨی پوسی ڈائریکٹ اس کوں نا، مثال ہے بھائی، کوئی ہل یا روٹر وغیرہ، کم تے اس کوں نہیں لاوݨا۔ ہالے نا ہولے ہولے اس کوں ݙا سکھاوݨی ہے۔ استاد جی، اس ٹریکٹر تے گھدی ونڄ۔ چل گھدی ونڄ۔ پہلے گیئر اچ ہولے ہولے گھدی ونڄ۔ ویور، ہک، ݙو، ترائے، چار، پنج تے چھی۔ چھی وݙے گٹو نا، اساں بھر کے بھوں دے ویندے پئے ہیں۔ اچھا، ہولے ہولے نا، ڄݨے کوں ݙات آ ڳئی ویسے۔ Welcome back جی، فائنلی ویور خیر خیریت دے نال تاں اساں گھر پہنچ ڳئے ہیں، لیکن جیڑھے موسم دے حالات ہن نا ویور، تہاکوں میں او چیک کراواں چا۔ ہک تاں پہلے اندھار بہت زیادہ ہئی، ولا اس توں بعد تیز بارش آ پئی ہے۔ ہݨ نا بارش تے ہوا نا مکس تھئی کھڑوتی ہے تے اڳوں پہلے نا اساں توڑ توڑ نا راستے تے ݙیہدے آئے ہیں، کہیں نے تھریشراں لڳیاں کھڑوتیاں ہن، کوئی نا ترپالاں ݙتی کھڑوتا ہئی۔ مطلب ہے بھئی ڄٹاں دے نال نا برے حالات تھیندے پئن۔ تاں کہندی آ کوئی شے رہ ڳئی ہے، کوئی ملا ودے یار نا، تہانوں ہݨ دا موسم چیک کرا ݙیواں یار۔ میݙے کیمرے تے پتہ نہیں کیویں آندا پیا، لیکن بارش بہترین لتھی کھڑوتی ہے۔ ایݙے تلے ݙیکھو، تہاکوں نا میں بارش ݙکھا ݙیواں۔ اے ہݨ چیک کرو بارش، اے لہاندی کھڑوتی۔ تے کیمرے تے پتہ نہیں کیویں آندی پئی ہے، لیکن بارش ٻہوں نا تیز لہاندی کھڑوتی ہے۔ ایݙوں نا فیاض جیڑھے منہ دے نال لوڈ کیتے ہن، اسے منہ دے نال نا ہلا لیندی پئی ہے۔ میں چواواں؟ نہ، نہ، کم۔ جاݨ دے استاد جی، اندر جاݨ دے، دروازے ہی نا قسطاں تے کھڑوتے۔ اچھا ویور، اساں نا اڳے بھوں اکٹھا چیندے ہوندے ہیں۔ ماݨی دے ماݨی نا جیویں سیزن آندے نے اکٹھا چیندے۔ اس دفعہ نا ختم تھی ڳیا ہے۔ تاں پچھلی دفعہ اساں انجر ہلاں تے پنج چھ نا وݙے گٹو چائے ہن تے ہݨ چائے سے۔ تے ولا وت انشاءاللہ ہݨ نویاں کݨکاں چویندیاں پئین تے نواں بھوں ہوسی نا، وت ٹرالی منگ کے نا کہیں دے کول، ماما کول یا کہیں دے کول۔ تاں کیونکہ ٹرالی میݙے کول نا کوئی نہیں۔ تاں ٹرالی منگ کے نا ولا نا اکٹھا وت پھٹے وغیرہ تے ڈھکساراں نا ݙو ترائے ماݨے ہوسن اسے کوٹھی دے وچ نا ولا اساں وت پا ݙیسوں۔ تے اے ہݨ ایمرجنسی ساکوں ضرورت پئے ڳئی ہے، ہݨ ٻیا بھوں نا تھوڑا جیہا رہ ڳیا ہے۔ مثال ہے بھئی جتنا حالے پیا نا، اتنا ساں اتنا ڈھگ ہے، اتنے تک نا نواں بھوں وی آ ویسی۔ او تنگے بچا کے پڑیچے نہیں جو ولا وت اے ساکوں لوڑ ہی آندے ہونے۔ تاں ویور فی الحال ولاگ دے اتھے سٹاپ کریندے پئے ہیں۔ تے اساں تھکے ٻہوں زیادہ ودے ہیں تے ساݙے نال جیڑھی اندھار، اس توں بعد بارش تے جیڑھی نا مثال ساݙے نال پوزیشن بݨی ہے نا، ٻہوں بری بݨی ہے۔ تاں سویرے میں تیار تھی کے تے فیاض تیار تھی کے ڳیا ہے بندہ کہ شادی تے ویندے پئے ہیں تے جس ٹائم اساں ولے آئے نا تاں میݙی حالت ݙیکھ گھنو تے لالے دی حالت ہی ݙیکھ گھنو۔ اونج یار بری دی بری بݨی ودی ہے۔ تاں جلدی جلدی اساں نا اتھاں اے کم کر گھنوں، ولا جلدی جلدی روٹی کھا گھنوں۔ تے ولا جیڑھا باقی شغل میل ہوسی بعد وچ۔ باقی ساں جٹاں کݨ اے دعا کرݨی ہے بھائی اللہ تعالیٰ نا انہاں بارشاں توں محفوظ فرماوے، کیونکہ ویور ہݨ بارشاں نا ٹوٹل نقصان وچ ہن۔ تے لالا جی بھائی ہر شے کھڑوتی رہوے، ٹھیک ہو ڳیا۔ تے لا کھول کے نہ آئے، لا کھول کے نہ آئے، نہ اتھائیں کتھائیں ہے، وہ اسے وہا ݙے کتھائیں۔ تاں ایݙے آ کے ہتھ دھو نا، اس توں بعد ہولے ہولے روٹی وی کھواؤ۔ میݙا کٹا چیک کرو یار۔ تاں جی تے آ کے ہتھ دھو تے بعد روٹی کھاؤں جلدی جلدی۔ وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر.